جمرة عرب. كلمات وأداء الشاعر راجح الحارثي. إن جاتنا الأمداح والقلات وفعول الرجال، وإن جاتنا التاريخ والعلم المثبت واليقين. إن جاتنا الأمداح والقلات وفعول الرجال، وإن جاتنا التاريخ والعلم المثبت واليقين. ربعي بن الحارث جبال شامخات ما تطال، جمرة عرب تصلى لهايبها على مر السنين. جمرة عرب تصلى لهايبها على مر السنين. حنا بن الحارث هل المدات واكرام السبال، حنا بن الحارث هل الوقفات والجنب المتين. ما ناخذ الا الاوله والوافيه في كل حال، واليا مشينا ما مشينا غير في الدرب اليمين. واليا مشينا ما مشينا غير في الدرب اليمين. عدونا لا شافنا جهر تباشا واختلال، خوينا يبشر بنا للكايده في كل حين. الرجل منا فالمهمات الصعيبة والثقال، اليد الداعي على اللازم مواقفة تبين. اليد الداعي على اللازم مواقفة تبين. اللي اعتزيت بحارثي طش الشماغ مع العقال، يا حظ من جول عزاتي في لزوم فازعين. اليا وردنا ما وردنا الا على الجم الزلال، واليا حدانا الوقت بظروفه لفينا اجمعين. واليا حدانا الوقت بظروفه لفينا اجمعين. واليا عطينا ما حسبنا في عطانا للريال، واليا طلبنا ما طلبنا غير رب العالمين. الضيف لا جانا لقى الترحيب مع صفر الدلال، والعود الازرق والوفا من بعدها سمن وسمين. والعود الازرق والوفا من بعدها سمن وسمين. يشوش راسي يا قصيدي كل ما جال مجال، في مدح ربعي عون مما له على الدنيا عوين. اليا مدحت امدح وانا واثق وانا مرتاح بال، تاريخهم سجل فعايلهم بلي شاهدين. تاريخهم سجل فعايلهم بلي شاهدين. ولا نسيت ان الرجال لها مواقف وفعال، من غير قاصر فالرجال الطيبين الغانمين. واختامها لصارت الدعوة بها قيل وقال، حنا فعايلنا وماضينا عمال الحاسدين. حنا.